السلام علیکم سئیں، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، میں ہاں محمد ماجد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماجد ولاگ۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول شروع کرݨے ہیں ویڈیو۔ اڄ تھوڑا کام ہے، کام کرتے ہوں تو تہاکوں کام ہی ݙکھیندوں۔ تے تھوڑی صفائی شفائی کرݨی ہے، کام شام تہاکوں ݙکھیندوں۔ ساݙے نال رہو جو ہیں ویڈیو تہاکوں ݙکھیسوں۔ اسیں ایندی صفائی کرݨی ہے، مال کݙاں دی صفائی کائنی کیتا ایندی، مال ایندے وچ پاݨی پیندے، حلال مال ہے، آپاں تاں صاف ستھری کھاندوں، ول مال کوں صاف ستھرا پاݨی پلاؤں۔ ایندی صفائی کریندوں، تہاݙے نال شیئر کریسوں، ݙکھیسوں۔ اے میرا چاچو جی ہے، ملک فیاض، میرا چاچو ہے۔ ہݨ ایندی صفائی کریندوں، ایندی صفائی ݙکھیندوں۔ چاچا ڳڑ والا آیا ودے۔ چاچا اکرم۔ چاچا کتھوں آیا ودیں؟ منڈی جزمان توں آیا ودے، ڳڑ کھاؤ تاں آ ونڄو۔ اگر نیڑے نہ ہووے تاں کیونکہ ویڑھے بلا توں چا تے کھا گھنیجو۔ ملک شاہ نواز ہے، ملک ریاض ہی ہے۔ چاچا اکرم ہے، اے ہندو پراڈو ہے، پراڈو تے آیا ودے۔ اے چاچا اعظم ہے، انہاں دا چاچا اعظم۔ ہیلی کاپٹر لتھے ہن۔ ہیلی کاپٹر توں ہݨ لتھے۔ تے اپݨا متعلق ہے تاکہ اے ایہو ہے اپݨا۔ صاف کر گھدے ہم۔ اسیں ہݨ ایکوں صاف کر گھدے ہم۔ اڳے تے ول تہاکوں ݙکھیسوں جیڑھا کم ہوسی، ساݙے نال نال رہیجو۔ ݙیکھو ہݨ کیویں خوبصورت لڳدا پئے۔ ہݨ صاف تھی ڳئے۔ ہݨ ایں مال دے تلے صفائی کریساں۔ جی، ایں مال دی ہݨ صفائی کرݨا تلوں۔ تہاکوں ݙکھیساں مال دی صفائی وی۔ اے آلی لائن ہی میݙی ہے۔ تو ہک او ٻدھی کھڑی چنڈ اچ، تے ݙو او ٻیٹھن پروں، پٹیلی تے کالی۔ انہیں دے تلے میں صفائی کرینداں۔ تہاکوں ݙکھیساں۔ اے کبوتر۔ مال دے تلوں صفائی کر گھدم میں۔ کیا مرنا ہے؟ میں جے کوں فون۔ تھولی کیری پا ڳئے اتھاں کے، پچھے تے تھولی کیری پا ڳئے، اتھاں کے کیری کائنی پاتا، بݨدی پئی ہے روڈ۔ اسیں ہݨ ویندے پئے ہیں یونیورسٹی، یونیورسٹی ویندے پئے ہیں۔ اے چاچو جی ہن، اور آرام آرام نال ویندے پئے ہیں، روڈ پٹی پئی ہے، آرام آرام نال ویندے پئے ہیں۔ یونیورسٹی دا ماحول تہاکوں ݙکھیندوں، ساݙے نال رہیجو ویڈیو دے وچ۔ روڈ بݨویندا پئے، اے سئیں اوندی وستی ہے ایہا ساری۔ اے جیڑھے گھر نظردے پئے نے، اے وستی اوندی ہے۔ میاں چوہدری اسلم دی۔ جویا۔ تے اوندی وستی لسوڑی آلی مشہور ہے۔ اے وستی اوہا ہے، تے ماڑی بھرا دی۔ تے پہنچ آئے ہیں، اے ساری کالونی۔ پہلے اتھاں جنگل ہوندا ہئی، دڑے ہوندے ہن، ریت دے۔ 60 مربع ہے، سرکاری ہے۔ ہݨ کجھ آباد تھی ڳئی ہے۔ اے ہالی کالونی آغاز تھیندی ہوندی ہے، یونیورسٹی اڳی تے۔ لوکاں کوں آندے ݙکھیندوں، ساݙے نال رہیجو۔ یونیورسٹی کھاں سے پہنچے یا کالونی اچ ودے سے۔ تے ایں موٹر سائیکل تے آسے، ایں موٹر سائیکل تے کم ہئی تھولا۔ تے اتھوں آئے سے۔ کالونی پہنچ ڳیا ہاں میں، کالونی پہنچ ڳیا۔ تے چاچو جی وہ بندے نال ملدے پئن، جیڑھا کم ہے جو کریندے پئن۔ کالونی پہنچ ڳیا۔ کالونی دے کم کرائی ہو، کم کر دے۔ پتہ جیڑھے تک ماحول ݙکھیندے۔ فائنلی میں ہݨ کالونی وچوں نکل ڳیا، ہݨ یونیورسٹی پہنچ ڳیا۔ یونیورسٹی روڈ دے اُتے وداں، حمیدیاں آلی سائیڈ تے جیڑھی ویندی، بہاولپور آلی سائیڈ تے۔ تے میں ہالی اتھے ہی وداں، والا اڳوں ہے پھاٹک، پھاٹک کنوں اڳی تے پل سودھے والی یونیورسٹی چ آئے ویسوں۔ اڳوں وال تہاکوں ہک مزید چیز ݙکھیندوں، کوئی تساں ساݙے نال رہ ویسو، اساں تہاکوں ݙکھیسوں۔ ہالی پمپ تے ویندے پیوں، پٹرول شٹرول پویندوں، ول تہاکوں ماحول ݙکھیندوں۔ پٹرول تاں اساں گھدے سے پوا۔ پمپ تے ہݨ ولیاں تے پٹرول شٹرول پوا گھدے سے۔ اتنی مہنگائی دے حالات ہن، ہݨ 160 روپے لیٹر تھی ڳئے۔ کئی او دور ہوندا ہئی تے 60 روپے لیٹر گھندے ہاسے، ہݨ 100 کوں ودھائی ڳئن۔ کیا کروں، ہالی عیش کرن، جتنے دی عیش کریندن، غریبیں کوں ہالی لٹن، ٻیا کیا۔ چھوٹے ہوندے ہاسے، 60 روپے لیٹر گھندے ہاسے۔ ہݨ تھی ڳیوں وݙے، اساݙا جوبن چڑھے موٹر سائیکل چلاوݨ دا، ہݨ 160 روپے لیٹر تھی ڳئے۔ 100 کوں ودھائی ڳئن۔ کیا کروں ہݨ؟ چلو نبھیسوں، ٻیا کیا۔ سکرین لڳی کھڑی ہے یونیورسٹی اچ۔ اے ݙیکھو۔ اتھاں کے جیڑھے افسر صاحب ہوندے ہن، اوہے نظردے ہن ایندے وچ۔ تے ہݨ اساں یونیورسٹی پڄ ڳئے سے۔ اے روڈ ہے یونیورسٹی دی، اے روڈ دے اُتے ویندے پیوں۔ تے اے مسجد ہے۔ اسی یونیورسٹی پڄ ڳئے سے۔ اے اسی دفتر ہے۔ میکوں ناں تاں نہیں آندا، اتھاں کاراں کھڑیاں ہوندیاں، ݙیکھو کتنی کاراں کھڑیاں۔ وی سی صاحب دا، وی سی صاحب دے چاچو جی ݙسے نے نال، جیڑھے چاچو جی نے وی سی صاحب دے۔ اے پلاٹ ہے۔ اے میرا دوست ویندا پئے موٹا۔ اے سی ہݨ انار دا باغ ہے۔ تے یونیورسٹی اچ، اے یونیورسٹی اچ اے ٻال کھیݙدے کھڑن۔ اے نکا ٻال ودے، کھیݙدے ودن۔ تے اے ٻال ودن۔ اے یونیورسٹی ہے، جیڑھی مزے دی چیز تہاکوں ݙکھاوݨی ہے نا، اے باغ دے پروں ہے۔ پلاٹ بندہ تھی کے ٻاہوے کھیݙے، اے تلا ہے سی پروں۔ اے تلا ہے۔ جیڑھی مزے دی چیز ݙکھاوݨی نا، او ہیندے وچ ہے۔ مزے دی چیز ہیندے وچ ہے، اتھوں کے ݙکھیسوں۔ ݙیکھو، ہک چیز نظردی پئی ہوسے، او ودن پئے چھوٹے چھوٹے۔ او تہاکوں پتہ نہیں نظردے پئے ہوسن کیا نا۔ تے ہرݨ ہن، ہرݨ۔ جیڑھے وݙی روہی تے ہوندن۔ یونیورسٹی ہے جی، جئیں کہ پہرے داری اچ کھڑے ہن۔ 500 کنوں زیادہ ہوسے ہرݨ ایندے وچ ڈھڳ ڳئن۔ کتھیں کہ زیادہ کھڑے ہوئے تاں تہاکوں نزدیک تھی تے ݙکھیسوں، نال تھی تے۔ کتھیں کہ زیادہ آ ڳئے تاں۔ اے ودن پئے۔ نظردے پئے ہوسن، پتہ نہیں کہاں او ودن۔ او ودن۔ اے اٹھ نے، اٹھ دا مالک ودے۔ اے اٹھ ہی اٹھ ہے، کالا اٹھ ہے۔ ݙیکھ، اے سارا اٹھ ہے۔ ایندے پروں ہک ہرݨ کھڑا ودے۔ اے اٹھ ہے۔ ہرݨ تاں ودن کھنڈے۔ تے وݙی حویل ہے نا، حویل دے وچ ودن کھنڈے۔ تے تہاکوں ݙو ترے تاں ݙکھائے سے۔ تے ݙو ترے تہاکوں سارے نکے نکے ہن تے ڈھیر سارے۔ ولا ادھے یکے ودے ہن ادھے، ول نظرے نہیں وے، باغ ہے نا وچ، جنگل ہے، جنگل دے وچ ودے ہن۔ تے ویڈیو کجھ بݨاوݨ ہی نہ ݙیندے پئے ہن۔ ول میں چوری چوری بݨا آیا ویڈیو۔ اے یونیورسٹی دی وݙی جامع مسجد ہے، وݙی۔ یونیورسٹی دے ٻالیں کوں پڄیندن سکول، اے او بس ہے۔ یونیورسٹی دے دکاناں بݨدیاں پئین نویاں دکاناں۔ یونیورسٹی کوں پرے پئے ویندن نا، حالے تھیں کرایہ تے ولا ہر کوئی گھن گھنسی۔ ول اگر کوئی دوست گھنݨا ہوون تاں یونیورسٹی دی دکان لاوے تاں والے تھیں کہ آ ونڄی جو بہاولپور یونیورسٹی اچ۔ تے اتھوں کوئی ول دکاناں گھن گھنی جو۔ اے یونیورسٹی دیاں دکاناں بݨدیاں پئین۔ اے رقبے ݙیکھو، یکے خالی رقبے پئین۔ ایویں سونے اوپر دکاناں بݨدیاں پئین، گھر کتھیں بݨدے پئین۔ اے ݙیکھو۔ جو ہݨ جیڑھا کم تھیوݨا ہئی تھی ڳئے سے، میں تے چاچو ہݨ ویندے پیوں گھر۔ ول گھر دا ماحول ہی تہاکوں ݙکھیسوں۔ ہݨ ویندے پیوں، ہݨ کالونی والی سڑک تے ویندے پیوں۔ اے کالونی والی سڑک تے۔ فائنلی اساں گھر پہنچ ڳئے سے ہݨ۔ تے ہݨ یونیورسٹی چوں ایسے پچھوں ݙیکھ آئے ہو سو ویڈیو وچ۔ یونیورسٹی توں ہݨ گھر پڄدے پئے سے۔ تے اتھیں ہی کریندے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کریندے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ ول نویں ویڈیو نال ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔